السلام عليڪم ناظرين، سجاڳ نيوز ون سان گڏ مان آهيان محب جوڻو ۽ مان موجود آهيان پاڪستان ايران افغانستان جي بارڊر تي ۽ هينئر ريل گاڏي مان خيرن سان I M F جو وفد پاڪستان تشريف فرمان، اچو تنھن سان ڳالھ ٻولھ ڪيون. ھوا ڪم ني ھيٺ لھ ڄٽ جا پٽ، ڄٽ جا پٽ انگريز جا پٽ ھيٺ لھ. What what. لھ ڄٽ جا پٽ ھيٺ لھ، ٽاڪنگ ڳالھ ٻولھ ڪر لھ ھيٺ، ھا لھ. ھو آر يو معنيٰ ڪير آھين؟ I am نس مست خوش and IMF was in the your country Pakistan. ها. No, yeah. هي پاڪستان ۾ اچانڪ مهنگائي اچي وئي آ ۽ اسان سڀ ٿا چئون ته I M F جون شرطون مهانگيون آهن، ان حوالي سان ڪجهه توهان ٻڌايو معنيٰ ٽاڪنگ ڪيو. Oh yeah, Pakistan is very poor man. This is politician politics Pakistan is very bad. هي اچانڪ پيٽرول درياء کان پري پاسي سڪرنڊ واري پاسي صبح جو ڀرايوسين ته 216 رپيا، اوري پاسي ٽپياسين جيئن درياء ٽپي پار ٿياسين ته اچانڪ 252 ته توهان ظالم آهيو، توهان هي ڇا شرطون ڪيون آهن؟ Oh, I am not ظالم. ظالم is your country, the سائنسدان and سياستدان and حڪمران. Your country is very very corrupt چور and why should be not. I am no قصوروار. Your country the سياستدان and حڪمران چور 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 چور. نڀاڳا اسان جا حڪمران، هيء جيڪا حڪومت ۾ هلي پئي پي ڊي ايم جي، انهي ۾ اڌ کان وڌيڪ مولانا آهن، پوء انهي ۾ چور ڪيئن ٿيندا ته؟ او يا پي ڊي ايم نون ليگ هي همار ڀائي ٽچ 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 ٽچ. زرداري صاحب جو پي پي پائي. او يا سو او بگ باس your Asif Ali Zardari is oh my country is the very friendship to you and P D M in Pakistan peoples in country your حڪمران از عياشا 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 and چور چور چور. اسان جي ملڪ ۾ گئس، ڪوئلو، بجلي هر شي پيداوار ٿئي ٿي پوء به توهان اسان کي ڇو ٿا ڏيو قرض جڏهن ته اسان جو ملڪ اسلامي آ ۽ وياج به حرام آ. Oh, you are well trained, you are very question, very best question. Your Muslim is very وڏا وڏا وياجي and your gas and petrol your country مان نڪري ٿو. اسان کي الله تعالي ڏس هتي ئي ڏس لڪ لڪ جبل تنهنجي پويان ڄٽ جا پٽ ڏس. او your country. Camera مين ڏيکار ادا هو ڏس پٿر اسان جا قيمتي پٿر سنگ مرمر سون هر شي اسان جي ملڪ ۾ نڪري ٿي پوء به توهان ڇو ٿا ڏيو اسان جي ملڪ کي قرض. او يا your Malik Pakistan is very best Malik very best country پوء واٽس your حڪمران اينڊ سياستدان چور عياش پرست شرابي موالي ان your سورن ۾ هتي ملڪ ۾ اسان جي ۾ سوئر به آهن، مانگر مڇ به آهن، اهي به ايترو اسان کي نقصان ڪونه ٿا ڏين، اهي ڏين ٿا، توهان به انهن حرامين سان معنيٰ گڏ هو نه پوء معنيٰ ته. يو آر خراب you are want in اور چور ڪرپٽ حڪمران you are سوچ واه يا. نه پوء توهان کي به ڇا الله تعاليٰ ڪونه ماريندو، مرندا ڪونه توهان تڪليف ۾ ٿا وجهو I M F وارا ظالمو. او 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 خرس پاڪستان I M F and your حڪمران پيسا I am پيسا do not ور هوئي واه پيٽ وڏا. توهان جي ملڪن ۾ ٻين ملڪن ۾ پاڪستان ۾ پوء پاڪستان ۾ صرف مهانگي ڇو آ ڊالر به مهانگو آ ڊالر ڇو توهان جي بابي جو ڊالر آ ڇو ٿا بادشاهه جو. ڊالر از اور ڪنٽري مگر your country is حڪمران اينڊ سياستدان. اسان جا ملڪ جا جيڪي حڪمران آهن اهي امير آهن پوء انهن جو پئسو ڪهڙي ملڪ ۾ سوئٽزرلينڊ ۾ پيل آ توهان جي بينڪن ۾ پيل آ ڪٿي آ اهو ڪٿي؟ Very good question Asif Ali Zardari and 11.1 billion dollars in our country Swiss banks and your. اڳوڻو prime minister is Nawaz Sharif and 230 billion dollars in USA banks. In our your Shehbaz Sharif and Maulana Sahab, in your in the money is our bank country mulk. Imran Khan جي به ملڪيت آهي. Oh yes, why not? اها wife اها اسان جي ملڪ جي آ. نه انگلش ۾ جواب ڏي. عمران خان wife.